پتہ نہیں کیوں سما گھر پیا، حویلیاں ݙیکھو، ایندے کول تاں چنڳا ساݙا بھاݨا ہے پیا۔ ݙیکھو نا، ایہ کہ جیویں کوئی 100 سال پراݨا ہووے۔ موبائل ݙیکھو میرا، ساݙے تاں نصیب ہی سڑ ڳئے نا۔ او کیا تھی ڳئی؟ ہر ویلے، ہر ویلے سڑی ودی، سڑی ودی، نصیب سڑ ڳئے۔ شکر تے الحمدللہ تیݙے منہ تے تاں ہے کائنا۔ شکر الحمدللہ۔ ہاں تے پڑھیا کرو شکر تے الحمدللہ، پڑھݨ نال توں رزق ودھدے۔ توں تاں ہر ویلے خود ہی میں ساڑ والے ڳالھیں کریندی، پتہ نہیں تیکوں ہے کیا۔ چپ کر وے منحوسا، ہک ٹکا کائنی پیسے دا، توں ڳالھیں توں وݙیاں وݙیاں کریندا ہی میں۔ تیکوں کیڑھا بکھ ݙتم، تیکوں کݙݨ آکھیم ونڄ تے بسے چوں پن آ تے کٹھے ٻہہ تے کھاؤں۔ ہاں، پن آ وی، پنݨ توں گھٹ ہے پیا۔ تھیا کیا ہے؟ ہر ویلے تیݙا پارا چڑھیا ودے اڄ کل۔ اے تاں دماغ پتہ نہیں میرے کیڑھے نصیب سڑ ڳئے، تیں چندرے نال میری شادی تھی ڳئی ہئی۔ ایندے کول چنڳا ایݙا سوہݨا میری ماسی دے گھروں رشتہ آیا، انہاں دا اتنا وݙا گھر ہے پیا، اتنی اچی اچی حویلیاں ہن، گڈیاں ہن انہاں دیاں۔ تے میکوں میرا پیو عذاب وچ گھت، نانگ نال پٹ گھدا جس ڳالھ کریندے باقی۔ پتہ نہیں کیہو سویں لوک ہیوے۔ پیو میرا جیڑھا ہئی پیا، او تاں میں تے بھتریجے کوں ݙیسے، بھتریجے کوں کھا گھدن میں کھٹیاں۔ تیرے نال شادی کر تے عذاب ہی عذاب سارا۔ او کیا اینجھا عذاب چڑھ ڳئی؟ وݙی خوش تھئی ودی ہوویں جو میں حویلیاں اچ پرنیجا ہاں۔ حویلیاں دے حالات دا پتہ ہئی، جیہو جی تیݙی شکل ہے، جیہو جی توں ہئیں نا، حویلیاں دے وچ ایویں لڳیا جیویں نوکرانی ہووے۔ کیا آہدا پئے؟ ای شکر کر، ای غریب گھر دے وچ توں چلو کم از کم راݨیاں آلی کار تاں رہندی پئی۔ کلی کلی حویلی تیݙے ناں دی ہے، ٻیا کیندی ہے؟ کیڑھی حویلی چڄ دی ہے میرے ناں دی راݨیاں آلی کار؟ کتھاں میکوں راݨیاں آلی کار رکھی پیا؟ ݙیکھ کھٹڑے تے ٻیٹھی ہاں۔ ہاں۔ اڄاں میں راݨی ہاں پئی؟ راݨی ہاں پئی۔ اچھا، ہݨ ہے کیا؟ ڈھڈ the what ݙس توں اپݨا، جو کیوں لڑدی ٻیٹھی؟ خیر ہووے۔ میں جیڑھے ویلے ڳئی نا ماسی دے گھر۔ اچھا۔ تے انہاں ݙو جݨیاں دھیاں سیما تے عاصمہ دے کول، ݙوہاں دے کول آئی فون ہئی پیا۔ میکوں ݙٹھے نا کہ ایہو تیرا موبائل ہے پیا۔ میں اڳوں چپ کر ڳئی، میں کہا بس ول میں گھندی پئی، میں نہیں گھدا۔ صدقے ونڄاں، ٻئے دے پراٹھے ݙیکھ تے اپݨی رکھی روٹی کھسوا ٻہسو۔ آئی فون، آئی فون، انہیں دی ہستی ہے تاں گھدی ٻیٹھن۔ تیݙا ہی ماشاءاللہ چنڳا 40، 50 ہزار والا تاں موبائل ہے، حالی ٻیا کیا ہووی؟ میں انہاں کوں پھوت مار آئی کہ میں گھن تے آساں ہݨ، جݙݨ تہاݙے گھر آئی تاں۔ میکوں نا موبائل ݙیکھ تے ٻہوں شرمندگی تھئی ہے یار، کہ او میری مسات میکوں آکھے جو ساݙے گھر سالگرہ میری چھوٹی مسات دی نا۔ اچھا۔ تے انہاں آکھیا توں آویں۔ ہݨ میں جݙݨ ویساں، آئی فون گھن تے ویساں نا، تے میں نہیں ویندی، ٹھیک ہے نا؟ میکوں آئی فون گھن تے ݙے۔ میں تاں یا سالگرہ 5 سال بعد نہیں تھی سڳدی، او تک میں پیسے کٹھے کر گھنساں۔ 5 سال؟ وے کنگال ہے توں تاں، کجھ شے کائنی تیرے کول۔ کجھ شے کائنی، ہݨ آئی فون دی کوئی لڑائی ہے؟ ہݨ آئی فون دے پچھوں اساں سارا کجھ کیا کروں، اپݨے آپ کوں ویچ ٻہواں؟ آئی فون، اچھا، ملدا کتنے دا ہے؟ 1.5، 2 لکھ دا ملدا ہے۔ 1.5، 2 لکھ؟ مر پو بس توں، ہݨ پھڑک مانی تھئی۔ مر پو، اڑی میں کوئی ڈکیت مریندا وداں، 1.5، 2 لکھ دے تیݙے آئی فون دے پچھوں میں اپݨے آپ کوں ویچاں کیا؟ شوق اوہے رکھے کر جیڑھے میں پورے کر سڳاں۔ توں کیڑھے شوق میرے پورے کیتے نہیں؟ ݙیکھاں میرے کن ویلے ہن پئے، کجھ شے گھن تے ݙتی کناں واسطے توں۔ واہ، میں ہی کنے دے وچ کیا چبوٹا پا کھڑا واں؟ بکواس نہ کر۔ والیاں گھن ݙتم تاں کہ چھوٹے ہن۔ میں ٻیا ہݨ توں 5، 5 تولے والے بݨوا ݙیواں جو کن تلے آن پوون۔ ہاں تے ٻیا ایہو جتنیاں چاہیاں او کناں دے، ایویں لڳدن جیویں پائی آئے گھن پیاں۔ نکیاں نکیاں والیاں گھن تے بھڄدا آیا، میں نکیاں والیاں کینا پیساں۔ ہاں، بابا وݙیاں ہی نہیں پا سڳدی۔ موبائل گھن تے ݙے توں بس، زیادہ ڳالھ نہ کیتی کر۔ او سئیں، توں میں ہر ویلے چڑی ودی رہندی، حالات کائنی، موبائل کتھوں گھن ݙیواں ہݨ، کیکوں آکھاں میں؟ جو اے جیڑھا میرا موبائل ہے نا، ہاں۔ 40، 50 ہزار دا وک ویسی، باقی پیسے کتھوں کر تے میکوں موبائل گھن تے ݙے، جے توں میکوں موبائل نہ گھن تے ݙے تاں میں گھر چھوڑ تے لڳی ویساں۔ ول آکھیں کیا تھی ڳیا۔ اوئے توبہ، ہک تاں رنیں دی ایہا تڑی کھڑی ہے۔ کجھ نہ بݨے تاں گھر چھوڑ تے میں چلی ویساں۔ اساں جوان لڑوں تاں اساں کیا آکھ سڳدوں جو اساں تاں گھر ہی چھوڑ تے نہیں ونڄ سڳدے۔ ساکوں تاں ایہو وݙا عذاب ہے۔ اوہ، تھی کیا ڳئے تیکوں؟ میں کتھوں ایہو لکھ روپیہ کٹھا کراں، اپݨے گردے ویچاں کیا؟ تے ویچ چا گردے۔ ویچ۔ اڑی، میکوں ہک ڳالھ یاد آئی ہے۔ کیا؟ چھوٹے لا اساں اینجھے وݙے ڈرامے کریندے ہاسے۔ اے گردے کنوں میکوں ہک ڈرامہ یاد آیا ٻیٹھے۔ کیا؟ پر جیڑھا کجھ ہݨ میں تیکوں آکھاں نا، چپ کر تے اونویں اونویں کیتی آویں۔ اگر توں اپݨا آئی فون گھنݨے تاں بالکل پکا ڈرامہ کرݨے، ولا تیݙا آئی فون آ سڳدی، نہ تاں ایہو ہی وک ویسا۔ کیا کرݨا پوسی، ݙس نا۔ توں ایں کر، میرے بھرا کوں کر فون۔ اونکوں آکھ، تیݙے بھرا دی طبیعت خراب تھی ڳئی ہے، اوندے گردے دا آپریشن ہے، تے او ڈاکٹر جواب ݙے ݙتے نے، جلدی آؤ۔ بس میں ولا اوندے کنوں لکھ روپیہ مار گھنساں، اوہو تیکوں ݙیساں، توں اپݨا آئی فون گھن گھنیں۔ بھرا تیرا پہلی ݙیہاڑ تیکوں دھکے مار تے گھروں کڈھیا، روپیہ تیکوں ݙے تے راضی کائنی۔ بھرا توں گھن کے ݙے، منہ تیرا وݙے بھرا، بھرا توں مین چھوڑ ݙے۔ اڑی کملی، تیکوں کیا تھی ڳئے؟ او بھرا بھراویں تے ساہ ݙیندن۔ توں ہک واری او فون تاں کر جو بیمار ہے، ہاں۔ ݙیکھیں میݙے اتوں چھاں کر ݙیسی آ تے۔ چھاں کریسی، نوٹاں دی چھاں کریسی، یا کھلاں دی کریسی آ۔ چھاں کر ہک تاں تیکوں اعتبار کائنی۔ ہݨ ایݙوں ہی نہیں وی منیندی، اوݙوں ہی نہیں وی منیندی، تاں ولا تیݙا آئی فون آ ڳیا تاں توں ونڄ مسات دے ونڄ تے سالگرہ تے فوٹو چیک کر۔ تیکوں جیویں آہدا ٻیٹھاں اونویں کر، بس توں فون کر انہیں کوں۔ انہیں کوں بھئی طبیعت خراب ہے تے جلدی پڄو۔ اچھا، فون کریندے ہوئے آکھیں اماں کوں نال گھدی آوے، کیونکہ کلہا تاں کھکھر ہے، میکوں پئے ویسی۔ ایں اماں تھوڑا سہارا گھن گھنسی تے لکھ روپیہ تیݙا نکل آسی۔ صحیح ڳالھ ہے، ہاں، میں کر ݙیساں، میکوں کیا ہے؟ ہاں۔ جے توں موبائل نہ گھن تے ݙتا، پر ݙیکھ گھنیں توں۔ بابا، موبائل تیݙا پکا ہے، توں بس صرف بس ایہو پکا ڈرامہ کریں، تھئی کر کوئی لچا کائی نہ، ݙوہیں پکڑیج ڳیوسے تاں موبائل تیݙا ڳیا۔ پکا کر تے ڈرامہ کریں، نہ تاں ایویں ولا تیݙا لکھ روپیہ ختم تھی ویسا۔ کر فون توں کوں۔ میرے پر مر پو، میکوں آئی فون چاہیدا بس۔ ہاں، میکوں آئی فون چاہیدا ہے، پئے نہیں چاہیدا۔ نہیں چاہیدا میکوں توں۔ ہیلو، کیا حال ہے ادا؟ ٹھیک ہیوے پئے؟ او کیا ہے کہ نا نظامی دی طبیعت ٻہوں زیادہ خراب ہے، تساں نا گھر آ ونڄو، سیریس حالت ہے انہاں دی۔ ہاں، اماں کوں گھدی آوے نال۔ ہاں، کیا نا، ہاں، ٻہوں طبیعت خراب ہے، ٻہوں زیادہ۔ جی، جی، ہاں، باقی گھر خیریت ہے۔ ہاں، تساں جلدی آ ونڄو، ٹھیک ہے نا؟ ہاں، بہا، ایویں ٹھیک ہے، ٹھیک ہے، آ ونڄو۔ میں صدقے تھی ونڄاں، میرے پتر کوں کیا تھی ڳئے؟ ہاں، کیا تھی ڳئے؟ اللہ سئیاں خیر کریں، میرے نظامݨ ٻچے کوں۔ اماں۔ او میں صدقے میرا ٻچہ، میرا لال جیویں پیا، کیا تھی ڳئے میرے پتر کوں؟ ہاں ڑی اماں، کیا تھئے میرے پتر کوں؟ ݙسا تاں سہی۔ ٹھیک ہے۔ خیر ہے؟ ہاں، خیر ہے۔ خیر تاں ہے میرا پتر، کیا تھی ڳئے تیکوں؟ اتنا جو ترقی کھڑی۔ گردے اچ درد ہے۔ اللہ خیر کرے، او دھاڑ وے۔ پہلے کہ نہیں، پہلے کوں گردے ہاں، درد۔ میں پوندے، ٻہوں پوندے۔ ہر گھنٹے بعد پوندا ہوسے نا؟ کہنا صحیح، کݙہیں کݙہیں ݙو ترے مہینے بعد پوݨ پئے ڳئے ہݨ تاں۔ ہائے، گھول گھتا ہئی بیماری کوں، ڈاکٹر کوں چیک کروایا ہئی؟ اوئے اماں، کجھ ہی کائنی، گردے درد پمدا رہندے تے ولا کیا ہے، ونڄ تے دوائی گھنو تے ہیندے اچ کوئی رووݨ پٹݨ والی ڳالھ ہے؟ ایمرجنسی تاں ایویں سݙوائی جیویں اللہ معاف کرے، پتہ نہیں آخری ساہ چلدے پئے۔ اوئے ادا، توں ڳالھ ہی کر سڳدی، تیکوں پووے تاں پتہ لڳے۔ کیوں پوے میکوں؟ ہݨ ستے پئے میکوں پٹی ونڄ۔ اوے پتر، حالت اوندی ݙیکھ، کالا نیلا تھیا پئے درد کنوں۔ اوئے کالا نیلا نانگ کھا ڳئے۔ ہاں؟ اللہ چنڳائی کرے، اللہ چنڳائی کرے، کیوں بھرا دے پچھوں ہک او دردو ہے، ݙوجھا اینجھا ڳالھیں کر تے پیا ہوندا۔ ہاں، بھرا میرے کوں اندر ڳالھیں، میکوں ڈاکٹر جواب ݙے ݙتے۔ ڈاکٹر جواب ݙے ݙتے۔ ہاں، تے میاں۔ تے پیسے ݙیو تے تہاکوں دوائی ݙیوے، جیویں مفت گھنݨ ویسو، اڳلا آکھسے جواب ہے، ٻئے کنے ونڄ۔ ساݙے کول کیڑھے پیسے ہن پئے جیڑھے اساں ݙیواں ڈاکٹراں کوں؟ ہائے، پتر، ڈاکٹر آکھیا کیا ہے؟ اوئے ماں، پہلے تے میں ہلکا ہلکا درد پمدا ہا، ہݨ کجھ ݙینہہ توں کم ودھدا ویندا ہا۔ میں ڈاکٹر کوں چیک کرایم، ڈاکٹر آکھے تیرے گردے دے وچ پیپ بھریج ڳئی ہے۔ ہائے، او داڑو ہے، گردے اچ پیپ، خانہ خراب تے کھا ڳئی میݙے پتر دے گردے، ڳل ڳئے ہوندے۔ انہاں آکھے بھئی آپریشن جلدی جلدی کرواؤ، لکھ روپے دا بندوبست کرو، نہ تاں تہاݙا ݙوجھا گردہ ہی ختم تھی سڳدے۔ اللہ خیر کرے میرا ٻچہ۔ چپ کر اماں، ڈرامہ ہے سارا، گردے اچ پیپ ہی پئے ڳئی ہے، گردہ مک ہی ڳئے، سارا کجھ ہکے دم تھی ڳئے۔ اوے پتر، بیماری بھلا ݙسا تے امدی ہے جو میں امدی پئی ہاں، دروازے بند کر گھنو۔ تے تیکوں نہیں پتا جو اے کتنا وݙا ڈرامے باز ہے۔ اے جݙاں ہیندے نال پرنیجݨ واسطے جنون چڑھیا ودا ہا جناب کوں، کتنے ڈرامے کیتا ہا، میکوں اے تے ݙسا، ہݨ ہی ڈرامہ کریندا پئے۔ اوئے بیماری کوئی بہانہ کائنی ہوندی اوئے، اوئے بھلا خوشیاں کہیں کوں چک پیندن۔ ݙیکھ پتر ݙیکھ، منہ ݙیکھ، پیلا تھیا پئے سوے، پیلا ݙیکھ، خون مکدا پئے میݙے پتر دا۔ اچھا، ڈاکٹر کوں ݙکھاؤ، ٹھیک تھی ویسے۔ ڈاکٹر کوں تاں ݙکھا آیا، ٻیا ٻئے بندے کوں ݙکھا آیا۔ ڈاکٹر آکھے جی لکھ روپیہ لڳسے آپریشن دا۔ لکھ روپیہ پتر ولا ہے تیݙے کنے؟ ہاں، ہے، ونڄو، ونڄ چا وڑی اندروں پئے۔ کتھاں ہن؟ ہووے نا تاں کرا نہ گھنوں ہا۔ ایندیاں ڳالھیں سݨا پیا میں۔ تے تیݙے کنے کائنی، میݙے کنے لکھ روپیہ رکھے۔ میں تیکوں آکھیا ہم اپݨے ذال دے ہر فرمائشاں پوریاں کر، ہر شے ویچ وٹا تے اونکوں کھوا تے کی، بچا کیا ہے تیݙے کنے؟ میݙے کنوں امید نہ رکھی، اپݨے کنے ٹکا کائنی وی۔ ہا، ڳالھ سدھی۔ کیا میکوں ادھا کھوا ڳئے؟ میرے تے الزام لیندے پئے ہو، میری تاں کوئی خواہش ہی نہیں پوری کریندا۔ کن ݙیکھو کناں ٻٹیاں پئے، میکوں تاں کوئی سونے دیاں والیاں نہیں سی گھن تے پوائیاں۔ میرے تے تساں الزام لیندے پئے وے۔ ہاں، ٻٹی ٻیٹھی ہیں کنیں توں، ہک گردہ ڳل ڳیس، ہیکوں اڳ ٻیا گردہ ونڄ تے ویچ آوے تے تیرے واسطے سونے دیاں والیاں بݨوا آوے۔ اوے پتر، اللہ اللہ کر، اینجھے ݙکھے ویلے اینجھاں ڳالھیں نی کریندیاں۔ تیݙا سکا بھرا ہے، اوندا ہتھوں درد ونڈا، ہتھوں اونکوں تکلیف پیا ݙیندیں، ݙیکھ تاں سہی کیویں مرڑیندا پئے درد کنوں۔ اوئے ادا، کم از کم اینجھاں ڳالھیں تاں نہ کر، نیوی پیسے ݙیندا نہ ݙے، اوہو میں مرݨ بہتر سمجھداں، تیݙے اینجھے ساڑے والے ڳالھیں کنوں، ادھاڑ وو۔ اللہ نہ کرے میرا ٻچہ، مرن تیݙے دشمن۔ پتر، میݙے کنے تاں ہک جوڑی والیں دی ہئی، اوہو بھرا تیݙا چا ڳئے جو میں 125 موٹر سائیکل گھنداں، اوہو ونڄ تے گھن آئے پتر۔ تے اماں، اے ݙکھے سکھے ویلے کیتے سواری ہوندی ہے نا، تے میکوں ہݨ ایں کوں وݙا ویلا کوئی آوݨے؟ ایہو ویچ ݙیوے موٹر سائیکل بھرا دی خاطر، کیا تھیسے سی؟ خبردار ہاں، ہݨ میں تہاݙی نیت تے وٹ سمجھ ڳیاں۔ میں آکھاں جو اچانک گردے اچ پیپ پئی کیوں ہے؟ کیوں میں چڑھیاں 125 تے؟ توں تاں چاہندی میݙے کنے ہووے نہ ہا۔ ݙٹھی ڈرامہ ایندا ڈرامہ، ویچ ݙیواں سئیں دے پچھوں میں۔ کݙہیں کینا وچیساں، بھاویں ݙوجھا ہی ڳل ونڄے۔ اوے پتر، بھرا تیݙا آہدا تاں صحیح پئے۔ زندگی کنوں اتے اے چیزاں کینی ہوندیاں، اے چیزاں ولا ای بݨ ویندیاں رہندیاں۔ میݙا پتر، ایہو اوکھا ویلا ہے بھرا تیݙے تے، او جاڑے بھا لا ویچ ݙے، تیکوں ولا گھن ݙیسوں۔ اماں، میݙے کنوں نا اے امید نہ رکھی جو میں 125 ویچ تے اینکوں پیسے ݙیساں۔ توں ڄاݨ، تیݙا پتر ڄاݨے، آپاں ویندے پیوں ہا۔ میکوں تاں پہلے دے ڈرامے دا پتہ ہے۔ او دھاڑ او اماں، درد ودھ ڳئے۔ میݙا ٻچہ، میݙے کنے کئی شے ہووے ہا تاں میں دیر نہ کراں ہا، ویچ ݙیواں ہا۔ میکوں بھلا تیں کنوں کئی شے پیاری ہے؟ اللہ واسطے کوئی پیساں دی کرو چا، میݙے پئے دی ٻہوں حالت خراب ہے پئی۔ ہائے، میں صدقے تھیواں، میں ہݨ کیا کراں؟ میں تاں ٻہیں کوں چک پیندی ٻیٹھی ہاں، کیا کراں میں پتر کیتے؟ اے کجھ کرو۔ اللہ سئیاں رحم کر میݙے ٻچے تے۔ جلالی پتر، توں آ ڳئیں؟ اے گھن۔ اے کیا ہے؟ اے پیسے نی، 125 میں اپݨا ویچ آیاں۔ توں کیا سمجھدیں کہ ہر ویلے میں تیݙے نال لڑدا رہ وینداں، میکوں تیݙا کوئی احساس کینی؟ او بھرا بھرا واسطے جان ہی ݙے سڳدن۔ اے تاں ہک 125 ہئی، تیݙے کنوں عزیز کینی میکوں۔ اے 1,20,000 ہن، لکھ روپے ڈاکٹر کوں ݙیویں تے 20,000 دیاں دوائیں تاں آخر گھنݨے ہن۔ صدقے تھیواں، میکوں پہلے پتہ ہا جو میݙا پتر دل دا برا کینی۔ ݙیکھ نظامݨ، آخر تیݙے بھرا کوں تیݙا درد ہے نا۔ او ادا، تیݙے زندگی دے ٻہوں وݙے احسان ہن میݙے اتے۔ ٻہوں احسان ہے ادا تہاݙا، مہربانی تہاݙی۔ میݙی بھیݨ، بھراویں دے اتے بھراویں دے کوئی احسان کینی ہوندے۔ اے تاں گردے دا آپریشن ہئی نا۔ اگر میݙے بھرا کوں گردہ ہی چاہیدا ہووے تاں میں اپݨا گردہ اینکوں ݙے ݙیواں۔ اللہ تیکوں خوش رکھے یارا۔ شکر ہے اللہ دا، اڄ میں ڈھڳ خوش ہاں۔ ایہو بھراویں دا پیار سدا ایویں رہ ونڄے۔ اللہ دا لکھ لکھ شکر ہے۔ اماں، پیار تاں اونویں رہ ویسے، اینکوں ڈاکٹر کنے چوا ڄلوں، توں کھٹ تے آپریشن کرواؤں، اے تاں مریض ہے، او کلی وچاری کیا کریسے؟ نہ، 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 او میں پرائیویٹ ہسپتال ڳالھ کر تے آیاں۔ او ڈاکٹر آہدے پن بھئی اتھاں رش روش کوئی نہیں مچاوݨا۔ کمرے ہن چھوٹے چھوٹے، بس صرف مریض دے نال ہک بندہ ٻہہ سڳدے۔ پتر، میں ڄلساں، میکوں تاں ایویں ذری سکون کائنا ہوسے میݙا ٻچہ، میں ڄلساں۔ او اماں، نہ، نہ، اتھاں نہ ڄل توں، ہک عمر تیݙی ہو جی، ایویں بیماری کوئی نہ کوئی، توں تیکوں کوئی لوا آؤں۔ توں اپݨا اتے نال گھر ونڄ، میݙی گھر والی ہے نہ کرݨ والی۔ جیویں میݙا آپریشن تھی ویسے، میکوں چھٹی ملسے، میں فون کر تے تہاکوں سݙ گھنساں، ولا اتھی گھر مل گھنسوں۔ رش ہے ڈاکٹر کنے ڈھیر سارا۔ اتھاں کرو، کمرے چھوٹے چھوٹے ہوندے نا، اے سی کمرے ہوندے نے، او ولا ٻئے کوں کائنی ٻہݨ ݙیندے۔ اچھا، چلو، کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسے۔ تے اماں، آپاں تاں ونڄݨا ہے۔ انہیں کوں نال گھدی ڄلدوں، رکشہ کروا ݙیندا میں، انہیں کوں رکشے تے ٻلہیندا، او ڈاکٹر کنے آپے چا ویسن اینکوں، ڄل۔ اچھا پتر، اٹھی۔ پتر ݙساویں ضرور، میں مصلے تے ونڄ تے ٻہندی ہاں۔ اے بھابھی پیسے توں سنبھال، او نہ ہووے جو اے اپݨے گردے دے چکر اچ اے سٹ ٻاہے کتھائیں۔ ہاں، سائیں، اوئے، ہاں۔ عورتیں دیاں جیباں کائنی ہوندیاں، ایݙے رکھ ݙیوے ہا۔ کوئی ڳالھ نہیں۔ ڄل، اللہ خیر کریسے، ڄل۔ ہتھ چھوڑو، ہتھ چھوڑو۔ ہݨ تاں ہتھ پکڑ۔ پتر، ہولے، ہولے، ہولے۔ ہݨ تاں ہتھ پکڑو۔ اللہ تیکوں شفا۔ رکشے والے کوں آکھیں ہولے چلیسے، درد ودھ نہ ونڄے۔ اماں، رکشے والا ہولے ہی چلیسے، ٻیا او جہاز والی کار بھڄائی ودا رہسی۔ او با پھٹا رکشہ کروا ݙیوں، میں تاں ستا ونڄے۔ نہ، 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 او کائنی، جھمپ ڈھیر لڳدن۔ اچھا۔ ہتھ ایݙا ہے ٻیا میں رکھݨے۔ ہاں، ہے تے میرا، پر میکوں ڈبہ بیگ نہیں وی گھن ݙتا۔ او خیر ہے، وی کجھ نہیں۔ خیر ہے، اے اتنا مہنگا ملے، اگر ڈبہ بیگ گھنوں ہا تاں میکوں ݙوہیں گردے ویچݨے پوون ہا۔ ہاں، تے ویچا نا۔ اچھا، خیر ہے، خیر ہے، ہݨ تاں خوش تھی ونڄ۔ چلو، ہݨ آئی فون چا تے مسات کنے ویسے، ہݨ او ہی سڑسنی ساریاں۔ ہاں، جیویں انہاں دے کول تے کشا کائنی، لیکن موبائل بڑا اچھا ہے پیا۔ ہݨ تاں خوش ہیں۔ توں آہدی ہاویں، بھرا تیرا پیسے کائنا ݙیسی۔ ݙیکھ کیویں ݙتے سی۔ ہݨ بھرا بھراویں دے ماݨ ہوندے، ݙیکھ، میکوں آئی فون تیکوں گھن تے ݙتے نا تیکوں ہݨ۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے توں کنج لے آئیں؟ میں ہݨ آیا نظامݨ خاں۔ تے بندہ کھنگورے مار تے امدے۔ کہیں دے گھر ایویں وڑیندے جو چپ کر تے آ تے ٻہہ ون٘ڄیندے چپا تے کتے آلی کار؟ بس سئیں، گھر تاں اپݨا تھیا نا، اپݨے گھر کون کھڑکا تے آندے؟ چلو، میں تیݙے گھر ایویں بھڄدا آندا رہساں۔ جی ہاں، جی ہاں۔ او میں ویندا پیام تے بھرا تیݙا او موٹر سائیکل وچیندا ودا ہا، 125۔ ہاں، ہاں۔ میں ولا ہݨ پچھم نا مرادا، 125 وچیندا ودیں، بکھ پئے ڳئی کیا؟ او آکھے میݙے بھرا دی طبیعت خراب ہے، گردہ ختم تھی ڳئے۔ تے ہوں دے واسطے وچیندا ودا تے ہوں کوں پیسے ݙیوݨے تے علاج کراوݨا ہے۔ میں ولا سوچے، چلو یار، پچھی ون٘ڄاں اوندی طبیعت کیہو جئی ہے۔ ہاں، ٹھیک ہے، ہݨ تاں ٹھیک ہے، الحمدللہ، بالکل فٹ ہے۔ ہاں، میکوں تاں نظردا پئے توں بالکل فٹ ہیں۔ ہاں سئیں، ہݨ تاں بالکل طبیعت ٹھیک ہوسے۔ دوائیاں جو آئی فون کمپنی دیاں۔ آئی فون کمپنی دا کیا مطلب ہے؟ او سئیں، موبائل جو گھدی ٻیٹھو۔ ہاں، نامرادا ڳالھ پکڑ گھندیں، ہولے ہولے وچوں وچوں ڳالھیں سکھ آئیں۔ بس یار، بھڄائی تیݙے کوں پسند آ، ولا اینکوں گھن ݙتم۔ اچھا۔ ہاں، ہاں۔ ہݨ ایہا ڳالھ ٻاہروں نہ دھاڑ پیٹ گھتی ودا رہویں، اللہ واسطے کہیں دا بھرم ہی رکھیا کر۔ اڄ تائیں کوئی ڳالھ اساں بھلا لکائی ہیسے؟ ایہو تاں تیکوں سمجھیندا ٻیٹھاں جو ایہا ڳالھ لکاوݨی ہے، برباد تھیویں۔ او میݙا مطلب ہے کہ اڄ تائیں ڳالھ کوئی ݙسی ہیسے؟ ہاں؟ ایہا نہیں ݙسݨی بہرحال۔ تیکوں تاں پتہ ہے پورے جڳ اچ مشہور ہوں اساں شیدے خاں جو بھئی کہیں دی ڳالھ کہیں کوں نہیں ݙسݨی۔ ایویں مفت لوک میکوں بدنام کیتی ودن، حالانکہ ایہو جئی ڳالھ کائنی۔ بہرحال پہلے تاں جیڑھا کوئی ݙسیندا رہ ڳئیں، پر ایہو میݙا بھرم رکھیں اللہ واسطے، ایویں خوامخواہ ساکوں نہ آپس بھڑوا رکھیں۔ او یار، توں ٹینشن نہ گھن۔ ہاں، نہ، نہ، او میکوں پتہ ہے تیݙا۔ ٹھیک ہے، ہݨ نظامݨ خاں، ساکوں اجازتاں۔ کݙے ویندا پئیں؟ خیر ہے، ٻہہ چاہ شاہ تاں پی تے بھڄائی دے ہتھ دی۔ ہاں، ہاں، چاہ ہݨ ٻئی جاہ تے دعوت ہے۔ اچھا، ٻئی جاہ تے ہے؟ ہاں، اللہ حافظ۔ شامیں دیاں دعوتاں ہن بچے نوں، روٹیاں نے ختم تھی ڳئے۔ بھلا تھیوی، ایں خوشی دے موقع دے اتے ہک ایہا نحوست وݙی گندی آئی ہے۔ کیویں؟ ایہو شیدا جیڑھا ہے، ہیندا میکوں ݙر لڳا ٻیٹھے، نامراد ہے۔ اے جے تک ایݙوں دی ڳالھ اُݙے تے اُݙوں دی ڳالھ اُݙے نہ ݙسے نا، ایکوں روٹی ہضم نہیں تھیندی۔ کئی ڳالھ کہیں تک پڄاوݨی ہووے نا، اگر کرایہ نہ ہی ہوویس، کہیں کنوں پن منگ تے کرایہ گھن تے اوہا ڳالھ پڄا آندے پرلے کنے۔ ایݙا شیطان ہے پیا۔ وݙا شیطان ہے، گھر ٻار دے ݙا دا کائنی۔ ایہو جیڑھا ہݨ اے سݨ تے ویندا پئے نا، اے کوئی نہ نواں پنگا کھڑا کرے۔ اب بھالا ہوئی کوں کیا دا پنگا کریسی بھلا، میں کہیں توں ݙردی ہاں؟ اے شکر ہے میرا آئی فون آ ڳیا، میں مساتاں دے کول ویساں نا، ݙکھیساں۔ انہیں کوں ݙکھیسیں، تیکوں تاں اپݨے کھلݨ لڳیاں پئن۔ کیݙے ڳئے نے؟ کیا پتہ؟ کیا پتہ؟ پتہ تاں ہݨ لڳسے۔ نظامݨ! مریض صاحب، گردے اچ پیڑ، ٻاہر آؤ۔ آ ڳئے وے۔ کیا حال ہے؟ خیر ہے؟ اماں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک میرا بچہ، ٹھیک۔ ماشاءاللہ۔ ݙسیا ہی نہیں وے، اچانک آ ڳئے وے۔ بس، ہݨ اپݨے گھر بندہ ݙس تے آندے، پہلے اعلان کراواں مسیت دے، سائیں جلالی صاحب حاضر تھیندے پن تے تساں لمے پئے ون٘ڄو۔ نہ، نہ، تہاݙا اپݨا گھر ہے، جیں مرضی آؤ ون٘ڄو۔ پتر، تیں تاں ساکوں نہیں ݙسیا، نہ فون کیتے، اساں کہ آپریشن جلے کروا تے آؤ، ساکوں ݙسے وے۔ اے، آپریشن خیری صلاح تھی ڳئے؟ او الحمدللہ، ٹھا ٹھا تھئے۔ ہاں، سئیں، گردے دا ایویں تھیندے، 2 منٹ۔ ہاں، نہ، 2 منٹ تاں نہیں، 2 گھنٹے لڳن، لیکن جلدی تھی ڳیا۔ ٹانکے کھلوا آیو؟ ٹانکے ہݨ کتھوں ٹانکے ہن؟ ہاں۔ او ہݨ جیہو جیہاں مشیناں آ ڳئن، او تاں ایویں لیزر والیاں مشیناں ہن۔ اچھا۔ ایویں، ہاں، او ایویں ٻاہروں ٻاہروں چھک گھندن سارا کجھ۔ اچھا، زخم تاں ایݙا وݙا ہوسے؟ نہ، نہ، زخم شخم کتھوں؟ زخم والا ہݨ او دور ختم تھی ڳئے۔ ہݨ جدید مشیناں ہن، لکھ روپیہ پرلے گھدے نے۔ ہݨ تاں پرے کنوں مشین ݙکھاؤ، او سارا کجھ آپ چھک گھندی ہے۔ ماشاءاللہ، ݙیکھو تاں سہی تھیا کیڑھے پاسے؟ کہیں نہیں، کوئی شے کہیں نہیں، پتہ ہی نہیں لڳدا ہݨ تاں، کوئی ذری نشان کہیں نہیں۔ ݙکھاواں؟ کیا ݙیکھسو، جلے نشان ہی کہیں نہیں۔ میں ݙیکھا تاں سہی۔ اے ݙیکھ نا، کوئی نشان ہوندے ہن؟ ہاں، بالکل کوئی نشان ہی کہیں نہیں۔ ہاں۔ دوائیاں تاں ظاہر ڳالھ مانگیاں ہوسن۔ ݙتے نے، تھوڑیاں دوائیاں ݙتے نے، ݙو ترائے ݙینہہ دیاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ دوائیاں تے چوکھا لڳے؟ ایہو لڳ ڳیا ہوسی، 20 ہک ہزار میرے خیال لڳا۔ ہاں، 20,000 لڳ ڳئے۔ ہاں۔ 1 لکھ 20؟ ہاں، 1 لکھ۔ نہ، نہ، لکھ تاں آپریشن دا ہے، 20,000 ہو ڳیا جیڑھا اتلا او دوائیاں۔ ہاں، اڄ کل تاں دوائیاں بڑیاں ستھریاں آمدیاں پئن نا۔ ہاں۔ او دوائی چا آ، میں ذرا اوندے نال سلومو تاں بݨاواں۔ ہاں، دوائی نال کتھوں سلومو بݨدے، چھتا تھیویں، کیا تھیا ٻیٹھی؟ او آئی فون کمپنی نال دوائی ہوون نا، ولا اوندا سلومو بݨ ویندا، بہترین رزلٹ ہی زبردست ہوندے۔ کیونکہ بندہ جیں ویلے آئی فون دی دوائی استعمال کرے نا، ہک دفعہ، ٻی کوئی دوائی کھمدا ہی کائنی۔ کیا دوائیاں، آئی فون دیاں دوائیاں، کمپنیاں، کیا ڳالھیں؟ اماں خیر ہے، بھرا میرا وپلیا ٻیٹھے، کیا ڳالھیں کریندا ٻیٹھے؟ سمجھ نہیں آندی میکوں کوئی۔ پتر، سویرے شیدا آیا ہا۔ شیدا؟ جی ہاں۔ شیدا پہنچ ڳیا؟ ہاں، ہاں، ݙسیندا پیا ہا، حال حوال آ کہ میں بھرا تیرے کولوں تھی آیا۔ میݙا فرض بݨدا ہا اوندے کنے ونڄݨ۔ ہاں یار۔ او شودا ݙسیس میکوں، ݙاڈھیاں آکھے کوکا مریندا پیا ہا تیݙا بھرا، وچارے دا پتہ نہیں آپریشن کیویں تھئے، کیویں نہیں تھیا۔ سارے حال ݙتے نس میکوں، میں اوکوں تیز پتی چاہ پلائی ہم، واپسی دا کرایہ ݙتے ہم۔ تے اوندے بعد میں اماں کوں گھن تے تہاݙے پاسے روانہ تھی۔ نہ نہ، کوکا تاں کائنا مریندا پیا ہم، ہم تاں ٹھیک ہوں والے ٻیٹھا ہم۔ اچھا، توں میݙا بھرا نہیں وی؟ جی ہاں، سکے بھرا ہیسے، اے کوئی ڳالھ ہے، کوئی شک ہے کیا؟ تیݙی میݙی کوئی دشمنی؟ کون آکھیس؟ ایویں میں پچھدا پیا تیرے۔ نہ نہ وے، ہک ڳالھ ہے، بھرا ہیں توں میݙا، کوئی دشمنی کائنی اپݨی۔ ایویں توں میکوں ݙیکھ تے سڑدا ہوویں۔ کیا تھی ڳئے، وپھلیاں ڳالھیں کریندا ٻیٹھیں، بھلا بھرا ہی بھرا کنوں سڑدن؟ کݙہیں میں تیݙا کوئی نقصان کیتا ہووے؟ اوئے اللہ معاف کرے، بھاویں کر ہی سہی، توں میݙا بھرا نہیں وی؟ تے میݙا موٹر سائیکل کیا واسطے وکوائی 125 ڈرامہ کر تے؟ کیا دا ڈرامہ تے کیوں؟ کیوں ڈرامہ؟ کیڑھا ڈرامہ؟ ہاں؟ میکوں ݙیکھ نہ سہندا ہووے۔ حالی میں مہینہ کائنا چڑھیا 125 دے اتے، تیرے گردے چ مرض پے ڳیا، پیپ پے ڳئی ہئی۔ میکوں ساری پیپ جیڑھی پے ڳئی نا، ݙس ڳئے شیدا۔ اوئے ادا، کیڑھیاں ڳالھیں کریندا ٻیٹھیں؟ اوئے شیدا تاں ہے ہی لعنتی بندہ۔ اے کہیں دے خوشیاں کوں خود ݙیکھ ہی نہیں سہندا۔ ہاں، صحیح ڳالھ ہے، بالکل او خوشیاں تے سڑدے۔ بہرحال میری ڳالھ سݨ، کوئی مسئلہ کائنی، میں تیرا بھرا ہاں، میرا 125 وکوائی، میکوں کوئی ارمان کائنی۔ میں آکھیا منیم اماں دا، اماں دے سر توں ایہو جے 10 125 گھول تے میں بھکا سٹاں۔ خیر، ات ول کیا ہے؟ ہݨ چاؤ موبائل، اساں وی تاں ݙیکھوں۔ چلو کوئی ڳالھ نہیں بابا، گھر اچ خوشیاں آ ڳن نا، خیر ہے۔ ݙکھا گوری، ݙکھا۔ موبائل ماشاءاللہ چنڳا ہی۔ ہاں۔ ہاں۔ اچھا، ایہو ہوندے آئی فون؟ ہاں۔ میرے پتر۔ کیویں؟ بہترین ہے؟ زبردست ہے بھائی جان۔ واہ واہ۔ ہاں، ݙاڈھا موبائل ہے۔ دکان والا تعریفاں کریندا پیا ہوسی۔ نہ نہ، سارا جڳ تعریف کریندے۔ کمپنی اڄ کل بچی آ ودی ہے صرف۔ واہ واہ، ہݨے پتہ لڳ ڳیا۔ ݙیکھو تاں سہی۔ ہاں، واقعی۔ شے چنڳی گھن آئے۔ ݙوہیں بھرا کیویں لڳدے ٻیٹھوں وچ؟ بہترین۔ کیا بات۔ او، اتھاں وی، اتھاں تھی ٻہہ، اتھاں تھی ٻہہ، تصویراں تاں چھکوں۔ ہاں، ہاں۔ لوکیں کوں پتہ لڳے جو آئی فون دیاں تصویراں آئن۔ ہاں۔ ٻہو، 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 ٻہو۔ چنڳی کر تے چھکی۔ ہاں، اے کھلو ٻیٹھا تھوڑا جیہا مسکراہٹ۔ اے لمدی کائنی پئی نا، او کھلدا ولا وی۔ اے، اے، اے۔ اوئے، کݙے ویندا پئیں اتنا پرے؟ اتھاؤں بڑا نا نال کنوں، صاف کائنا امسی۔ صاف آوے یا بھاویں نہ آوے، 125 میݙا وکوائے وے نا تاں کوئی ڳالھ نہیں۔ ہݨ آئی فون آ ڳئے نا، ہݨ آئی فون وستی والے کوں ݙکھا تے پھوتاں مریسوں۔ اپݨا گردہ ہݨ خراب کر تے بھاویں جیڑھا کجھ مرضی کر۔ اماں ہݨ اے کم ݙٹھی، ہݨ چپ کر تے بھڄ تے موبائل چا تے ڳئے پیا۔ ایویں کرے نا کوئی بھرا میں نال۔ پتر، تئیں کیڑھا گھٹ کیتے ہوندے نال؟ تے میں کیا گھٹ کیتے؟ میرے تاں گردے the original مسئلہ ہا۔ کیا the original مسئلہ ہا؟ پتہ ہے سارا ساکوں۔ اماں، میری گھر والی میکوں آکھے، میکوں موبائل گھن ݙے، آئی فون۔ میں ولا کتھوں گھن ݙیواں، پیسے ہن کائنا۔ میں ڈاکٹر کنے ڳیا، ڈاکٹر آکھے، بھائی، توں گردہ ویچ، وکسی تیݙا، 1 لکھ روپے دا اساں گھنسوں، تے ولا توں اپݨا جدے پیسے لا۔ ہݨ میں آکھیا، گردہ ویچ تے جو میں ہک آئی فون گھن ݙیواں، اوہو گردے دا درد بڑھا تے آئی فون کیوں نہ گھنوں؟ میں تاں اوہو بہانہ مار تے اپݨا گردہ بچائم، نہ تاں پرلے گردہ کڈھ تے لکھ ݙیوے، نہ تاں فون آوے ہا۔ میکوں میرا آئی فون چاہیدے، نہ تاں میں گھر چھوڑ تے لڳی ویساں۔ ٹھیک ہے نا؟ او خیر ہے۔ توں ڄاݨ تے تیرا گھر ڄاݨے۔ او گھر ہی توں چھوڑی ویندی، میں اپݨا گردہ ہی ونڄایوم، پرلا آئی فون چا تے ڳیام۔ سارا تیرا قصور ہے۔ شروع دا رن کوں سر تے چڑھئی آئیں، ہر اوندی جائز ناجائز منیندا آئیں۔ کجھ تیکوں نی نظردا جو میں کیا کرینا پیاں، صحیح کرینا پیاں یا غلط کرینا پیاں۔ بس پٹھے سدھے اوندے لاݙ منی کھڑی۔ اوے کھاوݨ کیتے گھر اچ لبھدا کجھ کینی۔ اپݨی اوقات کنوں ودھ تے ہک او آئی فون گھن ݙتی۔ سیاݨے آہدن، سوڑ ݙیکھ تے پیر پھیلاؤ۔ اپݨی اوقات کنوں ودھ کم کینی کریندا، ول ایہو کجھ ہی تھیندے۔ نہ گھر بچدے، نہ رن بچدی ہے۔ او ڳالھ تاں تیݙی اماں ٹھیک ہے، ہݨ تاں کم سر توں میں تار تھی ڳیا۔ سارا کجھ تاں میݙے نال بݨی نا، پرلا موبائل چائی تے ڳئے پیا، رن اپݨے پیکے ڳئی ہے پئی، میں کلے دا کلا کیکوں دھاواں ݙیواں؟ وے مکالا تھیوے، وے شیدا برباد تھیوے وے۔ وے ساکوں برباد کر ݙتی وے، ہک تیݙی ڳالھ دے پچھوں میݙا گھر اڄڑ ڳئے وے، لعنت ہے وے شیدا۔ پتر، شیدے کوں بد دعا نہ ݙے۔ اوقات کنوں ودھ تے کم کریسو تاں ول ایویں تھیسے۔ سیاݨے آہدن، چادر کوں ݙیکھ تے پیر پھلیندن۔ ہاں۔ ہاں۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے YouTube channel T B comedy کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔